بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں پر مہریں دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان پہ شما سمبہینتگ و ہڈ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچا و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے پینل آپریٹر و مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوکیں شیشگ ءَ ہما دیمیں مئے ہمراہ انجینئرنگ ہمراہ خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں، مروچی سپٹمبر ءِ ماہ ءِ، بزاں ستمبر ءِ ماہ ءِ 20 تاریخ انت، 2023 سال انت و روچ مروچی چار شنبے ئیگ انت۔ شرمنداں، ما جہد کنیں کہ گوں شما ہمراہداری بہ بیت تا 4 بجہ۔ او ما گوں شما گپ و تران کنیں، شما گوں ما ہم گپ و تران کت کنے۔ گوستگیں روچا مزن نامیں شاعر، بلوچی زبان ءِ یک کلانہیں شاعرے کہ واجہ ءِ نام ہچ وڑیں گلہ و ستا ءِ محتاج نہ انت، مبارک قاضی، کہ آئی ءَ اے کوڑوہیں امروز یلہ کت، وتی ابدی زندمان ءَ شت، 68 سال ءِ عمر ءَ، گڑا آئی ءَ بلوچی شاعری ءَ را خیرآباد کت، بلے آئی ءِ شعر وتی جاگہ ءَ ہست انت و نمیران انت، ہست انت و آئی ءِ ازم، آئی ءِ زند، آئی ءِ شاعری و اے بابت ءَ مہلوک ءِ دیما ایر انت و مہلوک آئی ءِ سرا پٹ و پول کنت و آئی ءَ را سمجھگ ءِ کوشش کنت و گیشتریں رنگ ءَ سرپد بوگ ءِ جہد ءَ کنت۔ مڑداراں، کمو گپ جنیں زند ءِ بارہ ءَ کہ زند ءِ پجاروکی چون بیت۔ انسان ءِ زند انچیں سفرے۔ گوشنت کہ انسان ءِ زند انچیں سفرے کہ ایشی ءِ دو راہ انت۔ برے اے راہ پہ کمے وہد ءِ ہاترا یکجاہ و ہوار بنت و دوار پدا جتا و گستا بنت۔ یک راہے یا دگے چہ انسان ءِ جند ءِ ذات ءَ بنا بیت کہ چہ اے کوڑوئیں امروز ءِ سیل و سواد ءَ رند با آئی ءِ جند ءِ ذات کیت انت و توام بیت انت۔ اے انسان ءِ ذاتی و شخصی زند انت کہ آئی ءِ ذات ءِ دگنیا کہ آئی ءِ گم و وشی، آئی ءِ تلوسگ و بے تپرکہی، آئی ءِ واب و واہش و واہگانی دنیا انت۔ ہما دنیا کہ آ برے پہ ایشی ءِ تہا ایوک و تہنا انت و ایوک و تہنا بیتیں و برے گوں وشیں زید و وش زیملیں ندارگاں گلائش بیت۔ آئی ءِ بدن و ارواہ ءِ ہواری برے چہ آئی ءَ گلزار جوڑ بیت و برے برے بلتگیں یا روکیں ارواہ چو سوچوکیں آسا کہ آسمانی تئی تہا۔ انسان ءِ زند ءِ دومی راہ، انسان ءِ زند ءِ دومی راہ چہ آئی ءِ جند و آئی ءِ ذات ءِ وجود ءَ درا بیت انت۔ و اے راہ زند ءِ ہواری ئیں راہ انت۔ و اے ہما راہ انت کہ ایشی ءِ تہا انسان گوں وتی ہمگنگلاں ہمگام بیت انت و برے لہتیں گام دیما روت و برے لہتیں گام پشتا کپیت و برے راہ ءِ تہا آ چہ دومیاں اثر زوریت و دومیاں چہ متاثر بیت و دومی چہ آئی ءَ چہ اثر و متاثر بنت و آئی ءَ چہ اثر زورنت و اے راہ یکوئی ہما چہ دومی ءَ ہما پنت زورگ ءِ یا باج برگ ءِ یا یکے دومی ءِ دست ءَ گرگ ءِ زند گوشگ بیت انت۔ پنت و سوج یا پنت و سوج یا راہشونی، پنت و سوج یا کہ راہشونی، راہ بلدی مہ بیتیں، تا زند چو ہما کاروان ءَ بیت کہ آ وتی راہ ءَ گار بکنت و سرا پہ جنگل و بیاباناں یا غیاباناں یا دور سریں کوہاں بکشیت۔ بے سر و سامانی، تن و گژن ءِ آماچ و وڈالی بہ بیت۔ مڑداراں، پہ شما دیوان ءِ تہا بہر زورگ ءِ ہاترا گوں من جڑت کت کنیت۔ مئے نمبر انت 08524117779 ءِ سرا، 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ اگاں کلوہ راہی کنگ لوٹے موبائلی، گڑا وتی موبائل ءِ نوشتجاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، وتی سر و سوجی گپ، وتی تعمیراتی سوچاں گوں بندوکیں ہما لبز کہ شما راہی کنگ لوٹیت، گڑا 031 032125517878 ءِ سرا، 03212551878 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ گڑا بزاں وتی موبائلی کلوہاں راہی کت کنے۔ اگاں کسے گوں ما ہمراہداری کنگ لوٹی، تچک ءَ تچک ٹیلیفون کنگ لوٹی، گوانک کنگ لوٹی، گڑا پہ جڑگ ءِ ہاترا 0852411779 ءِ سرا گوں ما جڑت کنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ گوشنت کہ شریں وانگ و چاگرد، بزاں ادب، ادب عالیہ، فلسفہ، سائنس و مذہب وتی وتی تکاں مردم ءَ را، راج ءَ را و مردم و راج ءَ را شری و بدی و نپ و تاوان و خیر و بد ءِ تہا پرک و تپاوت کنگ ءِ زانت و سنچ ءَ دنت۔ ادب عالیہ انسان ءِ واہگ و جبزگاناں پلگاریت و شر ءَ چہ شرتریں و دست ءَ آرگ ءِ واہگ و سکین ءَ دنت۔ فلسفہ و سائنس انسان و کائنات ءِ سیادی و تعلقداری ءِ حد ءَ گیشینیت و بنی آدم ءَ را آئی ءِ جند ءِ ہند و مقام ءِ درگیج کنگ ءِ آگاہی ءَ دنت۔ ادب عالیہ و فلسفہ، سائنس تاں یک حدے ءَ، گیشینتگیں حدے ءَ انسان ءَ را سنچ و زانت دینت، وہدے کہ مذہب انسان ءِ تہا، تہ و ڈن ءَ را شودیت و پلگاریت۔ گار کتگیں راہ و رہ بلدی ءَ کنت و چہ کڈ و بینٹاں چہ رکینیت۔ کوہ و اگار، جنگل و بیاباناں چہ در کنت و تچکیں و سیدہیں و مادنیں راہ ءِ سرا کاریت۔ مذہب انسان ءَ را پکر و عمل ہر دو راہانی سرا جنزگ ءِ سکین ءَ دنت۔ مذہب انسان ءَ را آئی ءِ درستیں زانت، سنچ و بوداناں یکجا کنگ و دیمروی و عمل ءِ چاگردے ودی کنگ بیت انت۔ و اسلام اللہ تعالی ءِ آخری و گڈی و سرجمیں و توامیں دین انت۔ اسلام بنی آدم ءَ را امر و نہی ءِ ذاتی گوہر سرجمیں راج و یکوئی ءِ دیما روگ و گہتری ءِ نیمگ ءَ روگ ءِ یک تچکیں راہے ءِ نشان ءَ دنت، چیدگ ءَ دنت۔ توحید ءِ سرا یقین و محکمیں ایمان انسان ءِ تب ءَ را گل و چاڑ کنت۔ جبزہ و واہگانی تہا ہمسنگی ودی کنت۔ انسان ءَ را پہ وتی جند ءَ وشی و شاتکامی، پہ راج ءِ دومی مردماں آسراتی و آسودگی، رحمت و برکت ءِ سبب جوڑ کنت۔ انسانی زند کہ ایشی ءِ دو راہ گیشینگ بوتگ انت، ہر دو راہانی سرا بے پکر و تپرکہی ءَ جنزگ ءِ توپیک رسیت انت۔ بنی آدم پہ وتی جند و راج ءَ وشی و شاتکامی ءِ سرچمگے جوڑ بوت۔ اسلام ءِ تہا عبادات و معاملات ہر دو یک عکسے ءِ نیمگ انت و آئی ءِ ہر دو یک عکسے ءِ دو نیمگ انت۔ لازم انت کہ آ زانگ بہ بنت۔ بزاں یکے دومی ءَ ابید ناتوام انت، ناسرجم انت۔ اسلام چہ انسان ءِ دل ءَ وت واہی ءَ بارت، گم و گار کنت، وہدے کہ انسان ءِ دل چہ وت واہی ءِ واہشاں پہک بہ بیت و تاں انسان ءِ تہا تہ و ڈن ءِ پرک و تپاوت روت، بزاں ہر دوئیں راہانی تہا ہمسنگی و بروبری کیت۔ انسان ءِ تہی و دری راہ یک بنت و آئی ءِ گوہر گوں ہمے انداز ءَ درانگاز بنت کہ آ وتی ذات و جند ءِ تہا شرکاری یا شرگداری و گشادکاری ءِ جسم و جونے جوڑ بیت و یک بے دروریں و مثالی ئیں راجے ءِ گہتری و ٹہینگ بیت انت۔ وتی کلیں شریں کارانی پٹ و پولی سنچاں یکجاہ کنت و آ روژنائیں راج و چاگردے ءِ روژنائیں استالے جوڑ بیت۔ براسداری، بروبری، ہمدردی، وت ماں وتی کمک و مدد، عدل و انصاف، اسلام راج ءِ بنیادی ہما راہ ءَ بندات بندیت۔ برے راہ بندانی سرا کار بندگ بوگ ءِ عمل کنگ ءِ ہاترا مزنیں سگ و صبر و یک ہوپارے لوٹیت، پکار بیت انت۔ اے ہما سپت انت کہ اسلامی زند ءِ کانود ءِ مڈی گوشگ بنت۔ مڑاداراں، اگاں ما بچاریں کہ ریڈیو پاکستان ءَ اسلامی رہبندانی رہشونی، اسلامی وانگ و تبلیغ ءِ کار چہ اولی ئیں روچ ءَ وتی دست ءَ کتگ، بلکیں ایشی ءَ را وتی فرض لیکتہ و ایشی ءَ را وتی فرض لیکگ ءَ انت۔ مڑداراں، یک پربندے نیمگ ءَ رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا۔ شرمنداں گوشنت کہ علم ہما ہزانگ انت کہ ایشی ءَ را تو ہمینچو بہر و بانگ بکن، ہمینچو دومی ءَ را بدے، بلے آ کم نہ بیت، گیش بیت۔ علم ہما نور و روژنائی انت کہ چہ ایشی ءِ بہر و بانگ کنگ ءَ ہمینچو تو آئی ءَ را بہر و بانگ بکن ئے، ایشی ءِ چراگ گیشتر روژنا بیت و تالان گیشتر بیت انت و ایشی ءِ نور و روژنائی تا دور گندگ بیت و برمشناک بیت انت۔ مڑداراں، ما علم ءِ بابت ءَ کنجوسی مہ کنیں۔ یک چیزے کہ ما زانیں، وتی دومی برات ءَ را بگوشینیں گوں۔ گوشنت کہ راستیں راہ اگاں دور انت ہم، بزاں کہ سک نزیک انت، چیا کہ ترا یک منزلے ءَ سر کنت۔ بلے چونیں راہ اگاں نزیک انت ہم، رونگراہ ترا پرینیت۔ او یا ما گنداں کہ انچیں راہ ہستاں کہ آ ڈنگر آودا کپتا، چوٹیں راہاں، خرابیں کشکاں، بلے ما چوناہا ہمے راہاں کہ گندیں کہ ما اے راہ ءَ کہ رویں، گڑا آ راہ کہ چوٹ بیت، گڑا یقیناً ترا دیم پہ ہرابیں نیمگا بارت، ترا رونگراہاں پرینیت۔ و ہمے وڑا شیرزالیں جنین اگاں پیر انت ہم عزت ءِ لائق انت، چیا کہ آئی ءَ زندگی شریں وڑے ءَ دیستگ و آ زانتکار انت۔ راہ ءِ راست مگوش کہ دور انت و جن ءِ کلانہ مگوش کہ پیر انت۔ مڑداراں، یقیناً انسانی زند ءِ توکا زالبول ہما ہستی انت، انچو کہ اگاں انسانی زند ءِ توکا زالبول مان نہ بیتیں، گڑا آ زند یقیناً وش نہ بیت۔ آئی ءِ توکا بازیں نزوری کاہنت، آئی ءِ توکا بازیں اڑانک کاہنت، بازیں ہوشت کاہنت۔ انچو کہ یک چاگردے ءَ بے زالبولیں چاگردے، آئی ءِ مانا و مثال بے وادیں آرتے ءِ برابر انت۔ گڑا بزاں آ آرت ءِ توکا واد مان نہ بیت۔ واد ہما ذائقہ انت، واد ہما تام انت، واد ہما وشی انت و ہما شیرکنی انت۔ ما زاناں کہ شما منا گوش دارگ ءَ ئے، چہ شاہی تمب ءَ چہ مارا گوشداری، گوں وتی گوہارکانی ہمراہی ءَ جنید نور شاہی تمپی و ہمے دابا مارا گوشداری مستری سرور چہ جوسک ءَ گوں وتی سنگتانی ہواری ءَ یا گوں وتی فیملی ءَ ہوار، گوں وتی لوگ لوگمان ءِ مردماں ہوار کہ مارا گوش دارنت۔ و ہمے دابا مئے بازیں گوش داروک انت کہ مارا گوش دارگا انت و نازش چہ آپسرا مارا گوش داریت۔ بلے شمئے ٹیلیفون نیاہگا ہم من زاناں کہ شما منا گوش دارگا ئے۔ گڑا اے ساعت و دمانا یک دستونکے کہ منی دیما ایر انت۔ اے دستونک نبشتہ کتا ازگر دی۔ زمانگ تژن جنت باز مارا، بلے دوستا کتگ ناراض مارا۔ منی زردے کلاتیں بانکے تو، پدا بیا تو بکن ہمباز مارا۔ زمانگ تژن جنت باز مارا۔ خماریں دیدگ و برواناں کنڈیں، پری ءِ دوست بنت انداز مارا، بلے دوستا کتگ ناراض مارا۔ تئی من دوری ءِ آسا سچاناں، بلیکے شہداد تو مہناز مارا۔ او جہان ءِ مچیاں تہنائے ازگر۔ جہان ءِ مچیاں تہنائے ازگر، من زاناں نوں کنے شوہاز مارا۔ زمانگ تژن جنت باز مارا۔ جی، یک ٹیلیفونے گوں ما جڑگ لوٹی، چاران کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تئی نام منا گپت۔ گندے؟ قدیر جان، عبدالرشید ڈنڈاری چہ آپسر ڈنڈ سرا گوں تو ہم ترانا، بلے تئی آواز مئے کرا باز جہلیں۔ جہلیں۔ خالد کم کہ آواز برز بکن بریں۔ نوں چون، نوں شرتر بو؟ نوں کم کہ شرتریں آواز۔ ریڈیو چالو کن۔ ریڈیو چالو کن، منا پدا حال بدے نا۔ ما کم و بہتریں۔ اچھا، کم و بہتریں یا شر بہتریں؟ شریں۔ کم و بہتریں۔ گڑا گیشتر شرتر بکنا۔ سہبی چون بوتا؟ سہبی چون بوتا؟ بس چندیں روچ ءَ قدیر جان ہمے وڑا آواز سک جہل اتک۔ اچھا، مرچی جہل بوتا۔ بہرحال ما پہلی لوٹیں۔ بلے شمے دیوانا ہچ رنگا دل تپرکہ مبے کہ مئے اے دیوانا پدا ما اپلوڈ کنیں وتی یوٹیوب چینل ءَ، گڑا ہمودا چہ ما شمارا اشانا اشکنائینیں۔ ما بلکنا وتی جندے پجار ءِ بارہ ءَ گپ جنگا ایں کہ انسان وتی پجار ءَ چون و چہ وڑ کت کنتیں۔ آ وتارا چون زانت کن کہ من چی ہی اوں و من چون بیں و من چہ وڑا کارآمد بیں و من چہ وڑا بیکار بیں۔ اے بابت ءَ تو مارا چی سرپدی دیئے؟ قدیر جان، چوکہ مردم وتی پجار است، وتی جندے گوں ہما اخلاق و تمیز، وتی نندگ و پادآیگ ءَ مردم پجار بیت۔ جی۔ مردم اگر انسان بی، اگر انسانیت بی، آ مردم آرا، دیمے مردم آرا پجار کت، چو واقعی چیزی توکا ہما اخلاق و ہما تمیز است، آ زان اے چونیں کردی مالک انت، چونیں مردمے۔ جی، جی۔ جی، جی، بالکل۔ بالکل۔ ابید ایشیا زندگی ءَ شما چون گندے کہ انسان وتی پجار ءِ ہمراہی ءَ وتی زندگی ءَ را چون بگوازینی؟ زند ءِ گوازینگ ارزان ایں یا زند ءِ گوازینگ گران ایں؟ تو چی سرپد بئے؟ جی قدیر جان، زند ءِ گوازینگ یک حسابے انونیں دور ءِ توکا سک باز مشکل ایں، بلے یک حسابے توکا است زندگی ءِ گوازینگ باز سادگی ءِ گون اگاں مردم بگوازینیتی و زندگی ءَ وتی ءَ دگرے واسطہ ہم تو ہمے پسندی کہ منی زندگی دگرے ہم کار ءَ بیت و ما صرف وتی جند ءِ واسطہ زندگ مباں۔ جی، جی۔ او دگرے مدد، دگرے کمک و دگرے درد دوراں یا بیماری تو اے دگرے توکا اے مارشت بہ منی کہ زندگی وشتر گوازینگ بیت، اے گوازینگ سک باز وش ایں۔ سک وش ایں۔ اور زندگی ءِ ہما رپک و ہنر کہ شریں طرزے ءَ مئے زندگی بگوزیت، گڑا آئی ءِ رپک و ہنر چی آں؟ آئی ءِ رپک و ہنر سازی چی آں؟ تو چے گندے؟ ابید چہ مدد و کمک ءَ چے و دگہ کجام وڑیں کار مارا وتی کوپگاں وتی باسکاں زورگی ایں؟ یعنی کہ چونکہ چاگردی استیں کار استاں، مردم را کنگی انچیں کہ یعنی پیش دارگی ترا کہ مردم چریشی ءَ چہ متاثر بہ متی زندگی ءَ چہ کہ آ بزاناں کہ یعنی تئی رہگ ءَ چہ پد آ ترا بالکل بماراں، بزاناں کہ یک مردمے بوتا، آ چرے دنیا ءَ آئی سفر کتا شتا، بلے یعنی توکا خرابی ہچ وڑیں نہ بوتا۔ گڑا آئی نام زندگ بی، آ نمیران بی۔ بالکل، آرا یعنی زندگی، شریں زندگی ءِ مالک ءَ بوت۔ جی۔ آرا شریں زندگی گوازینگ۔ جی۔ یعنی صرف وتی جندے واسطہ بسوچ، وت وترا یعنی وتی واسطہ زندگ بو، گڑا زندگی ءَ را ہچ مقصد مطلب نیست۔ جی، بالکل۔ یکے ءَ را ما گوشاں عبدالرشید ڈنڈاری، یکے ءَ را ما گوشاں کہ ناں، یکے ءَ را ما گوشاں ہاں۔ بزاں ہئو، اناں۔ اے دو لبزاں۔ اے یکے دومی ءَ سک باز اپوزٹ آں۔ اے یکے دومی ءَ باز خلاف آں۔ اے یکے دومی ءِ واسطہ جنگ ءَ بالکل جریدگ انت و تیار آں۔ او اے یکے دومی ءِ سک خلاف آں۔ اے ہاں و ناں آں، اے ہئو و اناں آں، تو چون گندے؟ چونکہ قدیر جان، انو یک اے استیں ما جاہلیت ءِ توکا منی گلا اے بوت کناں۔ انو یک کارے ما گوشی کہ اے وڑیں تو گوشے نا اے وڑیں، گڑا من استیں ہما دیمے مردمانا ہما گپ منگی، ہمائی گپ یعنی منگی گپ تئی بس، گپ تئی وڑا بوگا۔ جی۔ گڑا اے ہما جاہلیت ءِ توکا بنا مردم کہ جاہلیت ما کنتے گپا یکی ہما کہ انا کنگا ایں، آئی تو ہمائی وڑا انا بکن، بگو بس گپ تئی اے۔ گپ تئی۔ گڑا اے منی کلا شرتر بہ کن نا، تو گوشے انا، نو من گوشی ہاں، گڑا ایشی توکا ہما فساد، ہما جنگ و ہما تکرار کیت۔ فساد جوڑ بوت کن۔ جی، جی۔ تکرار بوت کن گڑا۔ جی، تو یک کارے من ترا بنداں، تو اے کارا کنے، ہئو انا؟ جی، اگاں ما ایشی ءَ ترا ہمے جست کناں کہ کار منی دستیگیں کارے، اگاں منی لوڑ بوت کن، گڑا ما آئی ءَ کت کناں، اگاں نہ منی ءَ نہ بی، گڑا ما ترا ہمے گوشاں صاحب کہ منی لوڑ نہ بیتگ۔ ہاں، بچا ادا ہوں ہئو اناں کارمرز بیتیں۔ نوں بالفرض محال، انوں من گوشاں عبدالرشید ڈنڈاری، تو یک کار و روزگارے بکن، اے کار و روزگار ءِ انکم انچکیں، آئی ءِ کمائی انچکیں، آئی ءِ نپ و پائدگ انچکاں، تو شے ہنا یار اے گوما نہ بی۔ گڑا ہنا ہراب بو۔ بگو ہئو اے گوما بی۔ مایوس ہچبر مبو۔ چوشیں کار نیست کہ دنیا ءِ توکا اللہ تبارک و تعالی گوشی کہ آئی ءَ را بنی آدم کہ اشرف المخلوقات ءِ نام دیگ بوتا، آ اے کت مکن۔ بالکل قدیر جان، ہر چیز ءِ توکا نبی ما مکن، یعنی آ چیز ما کی نبی، ہر چیز ءِ توکا ہمت بکا۔ ہمت اور پیدا ہمت بکا۔ مرداں مدد خدا۔ خدا، صحیح گوشے۔ ہر کار کہ اے بوتگاں، اے ہم انچیں انساناں کتگاں، تو ہمے مردماں کتگاں۔ مردماں کتگاں۔ اور اے نہیں کہ ما گوشاں کہ اے نہ کتگاں مردماں یا دگہ چیز بوتگاں، بلے کتگاں مردماں، اگر کوہ پروشگ بوتگاں تو مردماں پروشتگاں نا۔ جی، جی، جی۔ بالکل۔ ہر جوڑیں کار مرداں انکار بوگ نہ انت، تو آرا کنگی، ہمت کنگی، ٹرائی کنگی۔ ما ہردیں کہ رویں کوچگاں، ما کہ رویں ہیرونک ءِ نیمگا یا شمئے نیمگا، ڈنڈار، کولواہ، ادا ما درچاہ گندیں نا، درچاہاں۔ اے درچا کہ ما گندیں، اے مردماں اے کہن جتگاں، کہنی جتگاں، کہن جتگاں، اے دستانی گوما جتگاں، ما ایشاں چاریں، ما حیران بیں، ہبکہ بیں۔ نوں ایشاں چون کتگاں، ایشاں آپے اے کہ بنکی ضرورت آپ گوشگ بیتیں بنی آدم ءِ واسطہ، او ایشاں آپارا اے چچو گہرائی جتگاں، اے درچاہانی جنگے مستر مول مراد ہمیش انت کہ پدا اے صفائی لوٹاں، او ادا آکسیجن جنریٹ بہ بی، مردم ءِ دم مپسی و مردم دگہ ویلی آماچ مہ بی۔ نوں ما گنداں کہ بنی آدم ہرچ وڑیں کار کت کن، بلے ہستیں دور و زمانگ ءَ نوں بورنگ سسٹم کہ آئی ءَ را مشین ءِ ذریعہ ءَ، مشین ءِ ہما کمک ءَ چہ جنگ بیتیں، انسان بالکل آسراتی و آسودگیں، نا شیمازے زوریت و ڈولا چاتا ایر داں، بلکنا ہر چیز مشین کنگ ءَ۔ گندے نا؟ جی بالکل، اگاں واجہ قدیر جان، آسراتی انو سک باز مردمان رستہ، بلے ایشانی توکا استیں جان ملامتی سک باز ہم گونیں گو۔ اگاں وقتے مردمان ہرچی اگاں وتی جند وتی استیں جان جفا داتا کار کتا، ای توکا جان سلامتی سک باز بوتا، آیانی توکا اے وڑے بیماری، اے وڑے مسئلہ کسی ءَ نہ بوتا۔ انو آسودگی و سک باز ہاں، آسراتی سک باز ہستا، بلے مردمانی توکا بیماری و جان سلامتی آ وڑا نہیں کہ آ وقتا، وقت زمانگ آیانی مردمانی توکا است۔ جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ گڈی ءَ من ترا یک جستے کنگ لوٹاں، اگاں عبدالرشید ڈنڈاری یک شریں و نیکیں کارے کنگ لوٹی، آ گوشی کہ ما نمیران بہ باں، ما زندگ بہ باں، ما ہچبر موت برحق ایں، درہا ما شمارا درست روگی ایں، اے سفر ءِ توکا ایں، من تو مسافر ایں، بلے آ کجام کاریں کہ عبدالرشید ڈنڈاری ءِ دل ءِ توکا ایں و آ گوشی ما اے کارا سوبین باں، کہ منی اے کامیابی ایں، منی زندگی ءِ کامیاب تریں کار ہمیش ایں، آ کجام ایں؟ قدیر جان، من گوشی من اللہ پاک اگاں ہستی و بداں، من گوشی من درستاں چہ ساری ہما مردمانی ہستیں خدمت و ہزمت ءَ بکنی کہ آ کمزور انت و نادار انت و معذور انت، آیانی دستا ہچی نبی، ما ہمایانی مدد و کمک ءَ بکنی، منا باز وشی، باز خوشی بیت۔ یعنی تو شما یک انچیں ادارہ ءَ پچ بکناں کہ اودا ہما نیست و نیزگاریں مردمانی مدد و کمک کنگ بہ بی، بلے آ پدا منی دستا چی بہ بی۔ جی ہاں۔ باز جوانیں خیالے۔ و اللہ تعالی انشاءاللہ سوبین کاں، اگن تو اے خیال وتی واہشت دلا داشتا، انشاءاللہ تو سوبین بے۔ مئے نیکیں دعا گوناں گوں کہ تو یک انچیں ادارہ ءِ مالک بہ بے کہ ہما ادارہ کہ عبدالستار ایدی ءَ اڈ کتا، چے کتا، و ہمے وڑیں ایشی ءَ چہ مستریں و پراہ و شایگان تریں یک کاری ءِ واہند باتے۔ سلامت باتے، ہست باتے، زندگ باتے، مجتی۔ سلامت باتے، دائما وش و وشدل باتے۔ جی، سلامت، سلامتی۔ عبدالرشید ڈنڈاری کہ باز جوانیں رنگے گوما گپ و تران کنگا ات و شما ہم گوما گپ و تران کت کنے دیوانا جڑگے ہاترا، 0852411779 ءِ سرا شما گوما جڑت کت کنے، دیوانا بہر زرت کت کنے۔ پہ دیوانا بہر زورگے ہاترا ہمے نمبر کہ من گوشتگ اتاں، ہمے نمبرانی سرا شما گوما جڑت کت کنے۔ مڑداراں، ما جہد کنیں کہ گیشاں چہ گیش شمارا وشنود بکنیں و شمارا ہم گوش بداریں، شمئے واہگ و واہشتا ہم گوش بداریں۔ اے ساعت و دمانا منی دیما دگہ یک شعرے ہیریں۔ ابراہیم محمد حسنی ءِ شعر، ابراہیم بزگ۔ حالے رست منا گمناکیں، حالے رست منا گمناکیں، چہ کیچ و تربتا پیداکیں، استال سستگ ات درپشناکیں، پلانی گلیں ناستاکیں۔ حالے رست منا گمناکیں، چہ کیچ و تربتا پیداکیں، استال سستگ ات درپشناکیں، پلانی گلیں ناستاکیں۔ بے ساہیں بدن بے واکیں، ہر دل پرشتگ و چاک چاک انت۔ بے ساہیں بدن بے واکیں، بے ساہیں بدن بے واکیں، ہر دل پرشتگ و چاک چاک انت۔ او زہیرانی تچیں اولاکیں، زہیرانی تچیں اولاکیں، یاتانی شپے، شپے دردناکیں۔ زہیرانی تچیں اولاکیں، یاتانی شپے دردناکیں، یاتانی شپے دردناکیں۔ ایر کپتگ زرا جہلانکیں، پسنی ءِ لیوار سوچاکیں۔ ایر کپتگ زرا جہلانکیں، پسنی ءِ لیوار سوچاکیں، حالے رست منا گمناکیں، چہ کیچ و تربتا پیداکیں۔ مڑداراں، جہد کنیں یک دگہ ٹیلیفونی دیوان ءِ براہ جوڑ بکنیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی۔ جی سر، من جنید شاہین ٹبی ءَ گپاں۔ جی، جنید جان، مئے آواز، مئے توار آپسرا صاف نہ ایں، شمئے گورا چون ایں؟ جی، جی، سر، صاف ہے، ماشاءاللہ۔ پیسری یکیں وڑا صافیں، اگاں نہ کمکے نوں شرتر بو۔ نوں کمو شرتر بو، ساری بھی صاف ءَ۔ آہو۔ سانگے پیداک نوں شرتر بو کمو۔ ہاں، کمکے شرتر بو، صافتر بو، جی۔ برزتر بو۔ جی، جی، لک منتوار دوستدار ءُ گوشدار ءَ گاہگ پد گوں ما ہمراہداری کنگے۔ ما جہد کنیں کہ شمارا معلومات بھی دیں، ما جہد کنیں کہ شمارا سرپدی بھی دیں، ما جہد کنیں، وتی یک ناکامیں کوشستے، یک جہدے، بلے یقیناً ما گوشاں ما ناکام نہ بیں، ما کامیاب بیں۔ ہاؤ، ہناں۔ جی سر، جی سر۔ جی۔ جی سر، کہ استیں کہ شما باز منتوار ہوں کہ شما بلائیں جہدے، بلائیں سطح ما سلوٹ کنیں شمارا کہ شما قیمتی وقت چہ وقت کشے اور معلومات گپکار مارا سر کنے، مارا باز معلومات رسی اور ما باز سرپدی بوراں۔ ہر چوک گوشدارگ ما جی۔ جی، جی، جنید شاہی تمپی، تئی توار ساپ و سلہی ءَ منا سر بوگا نیت، بلے ما جہد کنیں کہ تو پدا ما ہمراہداری بکنے و پدا گوں ما بجوڑے، ما جہد کنیں کہ تئی ٹیلیفون پدا بے تو مارا سر بہ بیتیں گوں جوانیں رنگے ءَ، پرچہ کہ تئی آواز سدگا ات و مارا شریں وڑیا سر بوگا نیت و انشاءاللہ کہ نوں شریں وڑیا سر بیتیں و 08524141777 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ گڑا ما چاریں کہ تو باریں اے ساعت و دمانا مئے گوما کجا رنگ و کجام ہنگا جڑت۔ منی ہیالاں ٹیلیفونی ہم پیداک انت، بہرحال۔ جنید شاہی تمپی، تئی گوں دل ءِ جہلانکا منتواراں کہ تو کائے دیوان ءِ توکا بہر زورئے گوں شریں رنگیا، بلے اے ساعت و دمانا ما رویں یک ٹریکے نیمگا، پدا کائیں تنا وہد تک جنید شاہی تمپی مئے گوما جڑوک بیت۔ جی، وعلیکم السلام۔ جی، تئی توار صاف نے آبری، بگوش تو چے گوشگا ات؟ جی سر، ساری من گپا ات نیٹورک شوتاں کہ مارا ہچ وارے نہ دا۔ جی ہو، جی ہو، اے کار دم یعنی مسئلہ ہستا۔ جی۔ جی سر، کہ ما ایش گوشگا اتوں کہ منگو منی زیادہ ما ریڈیو پاکستان تربت ءَ گوشداری اور ہر وقت منی توجہ ریڈیو تربت ءَ اور ما باز معلومات چکتا اور باز سرپدی بھی دار برتا اور شما وتی قیمتی وہدا چہ وقت کشتا ہمیں واسطہ دور رنداں شادن پیغام بلوچی گپ تران سجا آورتا مارا سر کتا اور شما نام بیچا منتواروں۔ جی، جی، لک منت۔ جی سر، کہ استیں کہ مردم سمائیں کہ دو مردم وشان بکن، دو مردم یک جاگہ بکن۔ باز اللہ پاک ہما مردم سے وش و راضی بی۔ جی، جی۔ کہ آ مردم انہیں کہ دو دل دور کن، دو دلاں اور جدا کن، آ مردم ناراض کن۔ اللہ پاک آ مردم سے سخت ناراض بی و آ مردم قیامتان معاف نہ کنت۔ معافش نہ کن، بالکل صحیح گوشے۔ صحیح گوشے، باز جوانیں گپے، باز بہترین گپے۔ وہد پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ جنید جان، تئی پیغام باز جوانیں پیغام یت، باز جوانیں رنگے ات، تو گپ جت و تو ریڈیو تربت پروگرامانا ساڑات و ریڈیو ءَ را ساڑات و تو چہ دائما ما ایشرا تو استاد لیکیں۔ تو ریڈیو تربت ءَ تہنا ہمے ریڈیو سرا گوش دارے، اگاں نہ یوٹیوب ہم برے برے گوش دارے؟ جی، کاردامیانی مسئلہ۔ جنید شاہی تمپی، تئی لک منتوار، لک ہزار وار منتوار۔ بلے وہد سک باز کم پش کپتا، 3 منٹ ایوکا پش کپتا۔ مڑدرم، گوشنت کہ ساہدار میران انت۔ ساہدار میران انت، نمیران نہ انت۔ بزاں جہانی ءِ واجہ بہ بیت یا مال و گنج ءِ واجہ بہ بیت، بلے آ پرائی ءَ نہ انت، چیا کہ آئی ءِ زند اداروکی یے و پمیشا یا پمشکا مردم ءَ باید انت کہ اے ہبر ءَ بزانت کہ جہان ءَ پرائی ءَ ہچ نیست۔ دراہ اداروکی چیزاں، دراہ اداروکی انت۔ وتی ارس ءَ کمتر بکن و وتی جذبات ءَ کمتر بکن، وتی کش و کر ءِ مردمانی حق ءَ بزانت، وتی براتانی حق ءَ بزانت، وتی گوہارانی حق ءَ بزانت، وتی پت و ماتانی حق ءَ بزانت، وتی ہمساہگ و ہمراہانی حق ءَ بزانت۔ پمشکا بلوچ گوشاں کہ ساہدار جہاندار نہ بیت۔ گوں ہمے دانکاں ما لوٹیں چہ شما چہ اجازت و پہ دیوان ءَ پاک و پلگاری ءَ گیشتر شوق و دابے گوما گوشدارگ ءِ ہاترا شما قدیر واحد یوٹیوب چینل ءَ ہم مارا اشکت کنے مروچیگیں تاریخ ءِ ہمراہی ءَ۔ و ما لوٹیں ہمے کول و قرار ءِ گوما اجازت چہ شما چہ کہ انشاءاللہ کہ دیمتری پروگرام ءَ پدا دوار دچار کپیں۔ اللہ شمئے پشت و پناہ بات، اللہ ءِ گنجیں رحمتانی ساہگ ءَ بات۔